السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون۔ إذا فريق منهم معرضون۔ وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون۔ جی منی سولیں راج، مئے ملوکیں مات و گہار، مئے شہبانکیں چک و اولاد، اے چیز ما شما دیست کہ آیت کہ اول بر تلاوتوں کو ہنو پیسری ایں درس تہا ہمش سر ما شما کمکے ہبر کرتہ تو اے رندی آیت و آ آیت پہ مفہوم و مقصد ہم رنگ ء۔ پمشا دوبارہ اشرا ہور کنیں گوں۔ اللہ اکبر۔ وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم۔ وقتی کہ اللہ و اللہ رسول طرف آئینا توار بر جنگ بی کہ آئینی فیصلہ کنگ بی۔ فیصلہ دنیاوی، فیصلہ دینی، فیصلہ ہر جیڑہ کہ بی، ہرچ پیمیں جیڑہ تنازعہ کہ بیا اللہ و اللہ رسول کرا، اللہ کرا معنی اللہ کلام کہ موجود ہیں۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنفس نفیس اللہ کلامی گون تو پر شما بیان کن۔ خبر خدائے، رہشونی پیغمبر۔ جناب پیغمبر صلی اللہ علیہ وسلم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی حکمہ نہ گوشی، اللہ خبران شمارا گوشی تو شمارا سرپدی دنت، شمارا عقل و شعور شمے گر روشن کن۔ ہاں، و اگر وتی جندے کاریش گٹ بی بی، يأتوا إليه مذعنين، وتی جندے پسندے، وتی جندے مرضی۔ گڑا کاینت کہ گڑا یقین و باور انتش۔ گڑا شک و شبہ تہا نہ بنت۔ أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله۔ چه مسئلہ گپتہ شان؟ چه بلاہش بوتا؟ أفي قلوبهم مرض، زن اشانی دلانی تہ یک بیماری ہے، شکی، شبہی، وہمی، وسواسی، چه کہ بیماری ہست قسمہ قسم۔ اشانی دل ء تہا بیماری، أم ارتابوا، یا کہ شک و شبہ ء تہا کپتگ، یا شک و شبہ یا ابید دگہ مرضی، بیماری، وہمی، وسواسے، ہنچیں چیزے کہ آیانی دل پیسرا پر، پیسرا آیانی گورا اے حوالہ ء یک تصورے نشتہ، نوں آئی گوجگ و در کنگ چہ اندازہ گران یا چہ اندازہ آسان انت۔ تو زاناں اے چے بوتہ اشان؟ اللہ اکبر۔ أم يخافون أن يحيف الله عليهم ورسوله۔ یا کہ اشانا اے ترسیں کہ اللہ و اللہ رسولانی سرا ظلم کنن۔ اللہ آیانی سرا ظلم کن، اللہ رسول آیانی سرا ظلم کن کہ اللہ پر آیاں کتاب نازل فرمائیں تو پیغمبر دیم دات تو پیغمبرا 13 سال مکہ ء تیلانک وارت و جنگ و دعوا کرت، قومانا ہرچ فائدہ ذاتی کہ آیاں دات پہ امت خاطرہ و پہ انسانیت خاطرہ و پہ اللہ رضایا یک خبری و یک تمائی و لالچی شکار ہم نبو و وتی ساہ و وتی سودا و وتی جان و وتی دوست و عزیز ہچ کسی پہ قربانی و ندر کنگا دوست نداشت۔ شما گوشے پہ شما اللہ ظلم کن؟ اگر اللہ شما سرا ظلم ارادہ ببوتے، نعوذ باللہ، گڑا رسولی دیم نہ دا کہ برو شان چہ جہنم آسا برکے۔